یو سڑے پہ عراق کیو مؤذن و مؤذن او بانگ بھئی پو خاچے بے بانگ بھئی نو پو جمعت لپس بے بانگ بھئی ازان بے کو سپیکر رو خونے دیکھر ناغ پا دی مانزی کی پہ اکور بانگ نظر پر ہوتے پہی کہ او خیستے جنی ہوا او طول جا خد نظر نجوڑی گی دستر گون آ جنی خو خشے سنگ جازان ختم کرے کور تو کرے وزر جنی ہوارے اگو تی دا جنی تغواری خود مسلمانی تغوازانو لکی دلتا او منگ چلین و منگ نصارایو من کافرانی استاسو پا استلاح سرا زمنگ استاسو مذہب جدا دی زمنگ استاسو دین جدا دی خانو آگوی سو کم وی کدا جنی واری دین مپری دی ورز وٹا کلیشو چی پلانی ورز مانی راش جنی بدل درکو چی سنگ دے ورغی او دے اعلانو کدا طورو پا مخ کی چی زی کفر کوم پا اللہ بانو دا اللہ پا رسول صلی اللہ علیہ وسلم بانی او زیر دین پری دی مان اگو لجنی ورکر و چیدی کور دی چوکات نباریخ پکی خود دلتا مردار شو مرد شو یبیع دینهو بی عرض من الدنیا یو سڑے با اقبل دین خرس کی دا معمولی دنیا دا پار دوست دا جنی دا پار اقبل دین خرس کو دیسی فتنی را روانی دیو پیغمبر صلی اللہ علیہ وسلم ویرا بشی